مین روڈ ہے۔ تو او اک گڈی نی غلطی نی وجہ تو ہوئی سی، گڈی آلا اوورٹیک کرن لگا نا۔ ٹھیک ہے۔ اس ایسا اوورٹیک کیتا تھا۔ ہن انیس صاحب نے میکی ڈراپ کیتا، اجازت دیسو ہن۔ ٹھیک ہے پھر، اللہ سوہنے حوالے۔ So if you don't know by now, then you should probably get familiar. السلام علیکم جی، امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان کاشف، بالکل اک نیو ویڈیو نال حاضر ہویا اور اج آفٹر اے لانگ ٹائم کشمیر ٹور پر، اور اس تو بعد اج اساں نا صحیح میٹ اپ ہون لگا۔ باقی تساں کی اج انشاءاللہ انیس بھائی ہوراں نال ملواساں۔ انیس بھائی نے صبح فون کیتا سی کہ جانا میں پنجاب، میں سارا کچھ نہ پانا کہ کیاں جائی رہے ہاں۔ او تساں انشاءاللہ انہاں نی ویڈیو تکسو تو پتہ چلی جاسی۔ باقی اس ٹائم اساں اپنے علاقے چ موجود ہاں اور اگر تکیا جائے تو موسم بڑا زبردست ہے۔ اور انشاءاللہ میں جلے واپس آساں نا، میں تساں کی پرومس کرنا کہ میں تساں کی اپنے ایریے نی اک ڈرون ویڈیو دساں، کیا صورت حال ہے۔ کنکاں وغیرہ جڑیاں نا، او تھوڑیاں تھوڑیاں ہوئی گئیاں کنکاں، ہن انہاں کی تھوڑی جی بارش چاہینی ہے۔ باقی جلنے آں۔ سب تو پہلے تو انیس بھائی ہوراں آخیا سی مکی کہ تساں اگر آئی جایا تو میں آخیا ٹھیک ہے، میں جاساں بازار، مکی تھوڑا جہا کم ہے۔ اس بعد انیس بھائی رسن تو انہاں نال اساں جاساں پنیام۔ ویڈیو سٹارٹ کرنے تو پہلے اک ریکویسٹ کرنا، چینل کی سبسکرائب کری کنو، ویڈیو کی لائک کری کنو۔ جلنے آں بازار، تھوڑے جہے کم پکساساں، اس تو بعد تساں کی ولاگ وچ ملساں۔ تساں کی میں بایا سی کہ بازار وغیرہ کم ہے تھوڑا جہا، تو او اساں کرساں، تو اس تو بعد اساں جڑا ہے نا، انیس صاحب ہوراں میں اتنا انتظار کیتا نا کہ تقریباً انہاں مکی آخیا سی 10:30 بجے میں آئی جاساں۔ ہن ٹائم ہونے لگا 1:30۔ تے انہاں کو پوچھنے آں کیا وجہ ہے، اور کچھ جڑا ہے نا ویورز، انہاں نے بھی کمپلینٹ سی، او بھی انہاں کو اج کنفرم کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ الحمدللہ، کری تے بھائی اڑیا سی کہ میں تھوڑا جہا لیٹ ہوئی ساں، تھوڑا تھوڑا کرنے ہو، کافی تھوڑا لیٹ تھوڑا ہوئی گیا۔ کرنے۔ کیونکہ اپنے پلاٹے گیا ساں، تھوڑا کم سی۔ ٹھیک ہے۔ آئے وے سن انجینئر صاحب، آئے وے سن نال ٹھیکیدار وغیرہ سارے آئے وے سن، آیا کہ اچھو کچھ جنو نال دعا منگیا تے نال دساں تساں کی لائناں وغیرہ ٹھیک لگیاں کہ نہیں۔ تو ادھر گیا تو ادھر ہمیشہ باقی اور سناؤ؟ میں تقریباً کشمیر ٹور پر گئے ساں، اس تو بعد اج ملاقات ہون لگی ہے۔ کافی جڑی کھلی ملاقات ہے نا، او اج میں دسو، کافی جڑا ہے نا ویورز ناراض ہو۔ کیا اس نے کی گل ہے اپنے گھر مارو، آ تو کون؟ اے ناراض آ، اصل گھرے نا کم وی سٹارٹ کریا وی سی، یوٹیوب نا وی نال، تے نال ہی گھرے نی اتنیاں زیادہ ذمہ واریاں، یقین کرو کہ کسے ٹائم دینا ہونا ہی نہیں سی۔ روز دوڑو دوڑ دا پچو۔ اج تو کون کے ٹائم ہے، اس لیے میں تساں کی سدیا، میں تے نال گپ شپ ہوسی، ٹائم سپینڈ ہوسی، دعا نمبر پنیام آئی دساں ویورز کی انشاءاللہ۔ بالکل، باقی جلنے آں پنیام، اور پنیام نے جڑی ہے نا ساری ویڈیو انیس بھائی دسن، اور اس تو بعد جڑا ہے نا باقی کیا دناں چ کیا روٹین ہوسی، او وی تساں کی دساں۔ میں تساں کی لازمی بایا سی اینڈ پر میں تساں کی اپنے محلے نی ڈرون ویڈیو دساں۔ تے باقی جلنے آں سب تو پہلے پنیام، پنیام نے نال نال تساں کی میں وی صورت حال دساں۔ زیادہ تر انشاءاللہ، انشاءاللہ۔ جڑا ہے نا انیس بھائی سپیشل ولاگ پنیام پر بناسن۔ تے باقی جلنے آں پنیام، اتھے پہنچے۔ جی بالکل ویورز، ماشاءاللہ اس ٹائم اساں پہنچی آئے آں چکسواری، پنیام، اور ماشاءاللہ اتنی خوبصورتی ہوئی ہوئی ہے نا پنیام وچ۔ دو ترے منتھ پہلے جڑا وا نا اتھا اتنا زیادہ پانی سی کہ ہر سائیڈ جڑا وا پانی، ہر چیز جڑی ہے پانی ڈبی ہوئی سی۔ سامنے اک مسجد ہے، آئی تھنک میں اک منتھ پہلے آیا سا، اس ایریے نی ویڈیو دسی سی پنیام نی، اور اس نے جڑا وا سارا کچھ دسیا سی میں، تو اے سارا کچھ ڈبیا سی۔ اور اس تو بعد جڑا وا نا ڈبنے تو بعد میں پھر جڑی اک ویڈیو بنائی سی نا، اس نے میں سارا کچھ وزٹ کروایا سی۔ اس ٹائم اساں انیس صاحب ہوراں نال نا، جی، جی۔ انہاں وی ماشاءاللہ کافی کوریج کیتی ہے پنیام نی۔ تے انہاں کیا چینجنگ وغیرہ تکی ہے، تساں تھوڑا جہا بائی۔ چینجنگ یہ تکی ہے کہ میں جسلے آیا سا نا، تساں پتہ کہ یہ جڑی کوٹھی ہے نا، یہ وی ڈبی ہوئی سی۔ یہ تقریباً سارے گھر وغیرہ ڈبے سن، کھیت دسنے کونی سن۔ خاص کری جڑی او کھائی تکنے پے ہن، او پانیاں نے اندر سی، تے پتہ اس بالکل کونی لگنا پیا سی۔ اور اک اور گل میں ہن تکی ہے کہ ہن جسلے کہ کوٹھی تکنی ہے، اس نے بعد کافی گھر وغیرہ ہن، پچھے وی مسجداں، سکول اور خاص کری قبرستان۔ مین جڑے لوکاں دکھ ہونا نے، ادھر جڑے لوک ہونے جنہیں زمیناں نے اتنا کونی ہونا، خاص کری جڑے قبرستان ہونے نا، او دکھ ہونا وے، جڑے اپنے پیاریاں نی قبراں وغیرہ او جڑیاں ڈبی جانیاں پانیاں اندر، انہیں او دکھ ہونا وے۔ ہن پتہ نہیں بھائی قبراں بھائی ظاہر ہے کافی تھوڑ پھوڑ ہونیاں، جنوں وی جڑیاں ہن انشاءاللہ اساں وزٹ کراسوں۔ انیس صاحب نے اک ولاگ تکیا سی مری نا، اور اس نے جو دسنے سن جی کہ کافی جڑا ایکسیڈنٹ ہویا سی، اور آئی تھنک میں انہاں نال رابطہ کیتا سی کہ میں تساں کی دیکھ بھال کرنے آستے اچھساں، لیکن اس ٹائم نہ جائی سکیا، یہ بھی بزی رہے، میں بھی بزی رہیا۔ موٹر سائیکل نی کیا صورت حال اور ایکسیڈنٹ نی وجوہات کیا سن، اے بھی انشاءاللہ انہاں کول پوچھنے آں۔ انیس صاحب، آؤ نا، می اے دسو، ایکسیڈنٹ کس وجہ تو ہویا سی؟ سرکار، ایکسیڈنٹ، تساں پتہ کہ مری جڑی روڈ ہے نا، بالکل مین روڈ ہے۔ تو او اک گڈی نی غلطی نی وجہ تو ہوئی سی، گڈی آلا اوورٹیک کرن لگا نا۔ ٹھیک ہے۔ اس ایسا اوورٹیک کیتا تے پچھلی اس نی سائیڈ جیہڑی ماڑی فرنٹ پر اتھا اگے لگی ہے، جیہڑا فرنٹ نا ٹائر ہے موٹر سائیکل نا۔ ٹھیک ہے۔ تو اس وجہ تو میں بل کھانا کھانا اتھوں کہ اتھا جی گیا بتھیرے میں تھمیا، لیکن اسے پتہ کہ 80، 70، 80 نے کول گل سپیڈ ہوئے تے موٹر سائیکل نہیں تھمن ہونا۔ بالکل، موٹر وے وی نال ہونی تے موٹر سائیکل اتھے تھمن ہوئے۔ بالکل۔ اس وجہ تو اس سائیڈ، سجی سائیڈ جا۔ جلنے آں نیچے آلی سائیڈ، موٹر سائیکلیں نی صورت حال انہاں دسی ہے، بالکل ہلے تے فٹ فاٹ ہے۔ نہ، نہ، وہ اور تھوڑا بہت مین جیہڑی ہے نا، اس چیز نی بچیا ساں۔ ٹھیک ہے۔ یہ چیز ہے نا، بالکل نالوں لہی گئی سی، اساں لیراں نہ بنی، لیراں بنی نا انداز ہی ہے۔ یہ بالکل ٹھیک ہے سی۔ یہ بالکل لہی گیا سی نالوں۔ اچھا، تو اچھا۔ اس نی وجہ تو الحمدللہ موٹر سائیکل بھی بچیا تے ماڑے گوڈے بھی اس نی وجہ بچی گئے۔ وہ آنے نا سیفٹی گارڈ جیہڑا وا نا، جیسے تساں موٹر سائیکل کڈھانے ہونا، اسے ویلے سیفٹی گارڈ لوانا چاہیے۔ باقی جلنے آں نیچے، میں نا کہ زیادہ زیادہ لمبا نہ ولاگ ہوئی جائے، نیچے نی صورت حال انشاءاللہ۔ ماشاءاللہ جیسے نیچے آئے اور نیز صاحب تو اپنے ڈرون شاٹ کڈی رہے ہیں۔ اور میں تساں کی ایک چیز دساں، اتھے ایک کھوہ بنتے آ، لیکن اس نا جیہڑا ہے نا، اسی ایک بند کیتے ہیں نے۔ اور نارملی جیہڑے تساں کھوہ تکے نا، وہ اوپنلی ہونے، لیکن یہ پتہ نہیں بند کیتے ہیں نے، وجہ پتہ نہیں کیا ہے، اس نی وجہ تو بند کیتے ہیں نے۔ نال ہی میں تساں کی دساں، اس سائیڈ قبرستان ہے اور کافی بڑا قبرستان ہے۔ اگر پنجاب نے قبرستان تکیا جائے نا، پرانا قبرستان، تو اس نے جو اے سب تو بڑا قبرستان ہے۔ تقریباً اتھے 150، 200 قبراں، 150، 200 قبراں، اور اتنیاں زیادہ قبراں۔ اور اتھے اگر میں ڈرون شاٹ ہویا تو انشاءاللہ وہ بھی دساں۔ باقی انیس صاحب اور آئی نے، اور ڈرون شاٹ کڈی رہے، اور باقی مزید کیا ہوسی، وہ تساں کے نال۔ جی بالکل ویورز، ماشاءاللہ تساں اس علاقے نے ڈرون ویڈیو تکی ہے اور ڈرون وغیرہ اساں فلائی کری تو باقی ہن اساں پیک وغیرہ کرنے آں۔ انیس صاحب اور آئی رہے اور انیس صاحب کو کہ میں یہ پوچھساں کہ جیہڑی پنیام نی اج نی جیہڑی کوریج ہے، او تساں کی کیہہ جی لگی ہے؟ اس نے صورت حال نے بارے چ کیا بات سو؟ بڑی زبردست ہوئی ہے ماشاءاللہ۔ اور ویسے اساں لوڑنا آئے ساں کہ ادھر کوئی بندہ لبھی جائے، کوئی بزرگ وغیرہ، لیکن مشکل ہے۔ انفارچونیٹلی کوئی نہیں کوئی لبھا۔ سلطان علاقہ۔ باقی جلنے آں نیکسٹ جیہڑا کچھ ہوسی، او وی تساں کی مزید دس۔ پھر ماشاءاللہ ساری کوریج وغیرہ اساں کری گھندی ہے اور ہن انیس صاحب ہوراں میکی ڈراپ کیتا۔ جی جی، بسم اللہ۔ اجازت دیسو ہن؟ ٹھیک ہے، پھر اللہ سوہنے حوالے، سو می اجازت دیو، تساں خیال ہے، گھر ہے، بالکل کول ہے۔ اے ہن جاساں اتھوں دلیاں جٹاں، دلیاں جٹاں جانا نا۔ بالکل۔ باقی تساں کی محلے نی جیہڑی میں کوریج دسنی سی، او دسنا ہے، اس بعد اجازت۔ بالکل ویورز، ماشاءاللہ تساں تکیا ہوسی علاقے نی ویڈیو، اور کافی خوبصورت جا علاقہ ہے۔ کنکاں وغیرہ تھوڑیاں تھوڑیاں مولی ہیں، اور میں سوچیا کہ تھوڑے جے تساں کی شاٹ دسی اوڑاں، کافی زیادہ لمبا ولاگ ہوئی گیا سی۔ باقی آئی ہوپ کہ تساں کی ولاگ پسند آیا سی۔ کاشف کی دیو اجازت، اپنا خیال رکھیا، ملنے ایک نیو ویڈیو۔ اللہ سوہنے حوالے۔